فخر القراء، زینت القراء، شمس القراء، قبلہ استاذیم مفتی محمد اقبال احمد صاحب سعیدی، آپ رب دا، شاہ رب دا فرمان سݨیسن۔ محبت نال نعرہ سݨو، نعرۂ تکبیر۔ ہتھ چاؤ چا، سینے دا زور لاؤ چا تے وستی آلیں کوں ݙساؤ چا، نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن میلاد النبی۔ اللهم صل على سيدنا ومولانا وملجانا ومأوانا محمدا عبده۔ کریم ربا، مہربان ربا، سوہݨا ربا، مالک ربا، خالق ربا، بے نیاز ربا، تیری بارگاہ وچ درود و سلام، درود تاج، حضور دی ثنا، سوہݨے قرآن دی تلاوت، مولائے پاک محفل اپݨی بارگاہ قبول۔ تے حضور دے میلاد دی محفل اپݨی بارگاہ قبول۔ ایں سوہݨے نبی دے میلاد دا صدقہ کریم ربا ساکوں بخش ݙے۔ ساݙے والدین کوں بخش ݙے۔ ساݙے آباء و اجداد کوں بخش ݙے۔ نبی سوہݨے دی ساری امت دی بخشش۔ او احباب ساݙے کٹھے رہندے ہن، دعاواں اچ رہندے ہن، جماعت اچ رہندے ہن، جماعت نال نماز پڑھدے ہن۔ جتنے ساݙے بزرگ چلے ڳئے، اللہ انہاں دے درجات بلند۔ اللہ انہاں دے درجات بلند۔ حضور دی تمام امت دی بخشش۔ کریم ربا ایں ویڑھے کوں آباد رکھ۔ ایں گھر کوں آباد رکھ۔ ایں وستی کوں آباد رکھ۔ جیڑھے بزرگ چلے ڳئن، حضور دے میلاد مناوݨ والے، حضور دا ذکر کراوݨ والے، اپݨے لباں تے حضور دا ناں گھن آوݨ والے، سب دے درجات بلند، سب دے درجات بلند۔ ساݙی زندگی دی کمی کوتاہی معاف فرما۔ ایں ویڑھے کوں اپݨی رحمت نال مالا مال، رزق حلال عطا فرما، صدق مقال عطا فرما۔ مکے دی خیر، مکے والے مسلماناں دی خیر، مدینے دی خیر، مدینے والے مسلماناں دی خیر، فلسطین، ایران، عراق، بیت المقدس والے مسلماناں دی خیر۔ کریم ربا، او سوہݨا کعبہ، جتھاں 1,24,000 کم و بیش انبیاء نے، رسولاں نے حضور دی غلامی وچ، حضور دی اطاعت وچ، حضور دے پچھوں نماز پڑھی ہے۔ انہاں یہودیاں کوں چھڑوا تے کریم ربا، اساں مسلماناں کوں ݙیوا۔ اساں مسلماناں کوں غیرت مند مسلمان۔ کریم ربا، اساں مسلماناں کوں غیرت مند مسلمان۔ کرم فرما، دین دی دولت نصیب فرما، قرآن دی دولت نصیب فرما، ایمان دی دولت نصیب فرما۔ سب زندگی شان والی ݙے، موت ایمان والی۔ تیرے سوہݨے نبی دا فرمان ہے، من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنۃ۔ اساں سارے دل دے اندر ایہ تمنا رکھیندے تے آرزو رکھیندے، ساݙا آخری وقت ہووے، لباں تے جاری ہووے، لا الہ الا اللہ۔ اللہ اکبر۔ الحمدللہ، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والصلاۃ والسلام علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ قولہ تعالی، ولو ان ما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ ان اللہ عزیز حکیم۔ قولہ تعالی، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، من اطاعنی فقد اطاع اللہ، من احبنی فقد احب اللہ۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ و ولدہ والناس اجمعین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سب میرے بھائی درود و سلام پیش۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمۃ للعالمین۔ علماء کرام، حضور دے ثنا خوان، احباب اہل سنت، تمام میرے اسلامی بھائی، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ رب العزت دی پاک کلام قرآن مجید فرقان حمید دا کجھ حصہ تلاوت کیتے۔ اللہ کریم حق سچ الاوݨ دی توفیق عطا فرمائے۔ میری دعا ہے اللہ کریم آپاں ساریاں کوں عمل دی توفیق عطا فرمائے۔ اڄ دا اے کٹھ آپاں ساریاں دا کٹھا تھیوݨا حضور دے ذکر دی محفل ہے، حضور دی آمد دی محفل ہے، حضور دی ولادت دی محفل ہے۔ اے آپاں ساریاں دی بخشش دی محفل ہے۔ اے گھر اچ رحمت دا نزول وی ہے اور اے جنت اچ داخلہ وی ہے، اے جہنم توں آزادی ہے۔ امید رکھدے ہیں، لا تقنطوا من رحمۃ اللہ، لا تقنطوا من رحمۃ اللہ۔ اے رحمت ہی ہوندی ہے، رحمت ناں ہی ہوندا ہے۔ او محبوب دا ناں رحمت ہے۔ ہیں واسطے امید رکھدے ہیں، اللہ ہوں محبوب دا واسطہ ہے، ساکوں بلا حساب۔ اور محبوب دے حکم تے ساکوں دل و دماغ جھکاوݨ دی توفیق عطا۔ محبوب دے منݨ والے شامل فرما۔ محبوب دے غلاماں شامل فرما، محبوب دے حبداراں شامل فرما اور کرم فرما۔ حضور دے عزت دا صدقہ، عظمت دا صدقہ، شان دا صدقہ، مولا جیویں حضور دی آمد اچ پوری دنیا اچ مکے اچ پتر عطا کیتے ہن۔ ہوں آمد دا صدقہ جتنی بے اولاد ہن، انہاں کوں نیک صالح حیاتی والی اولاد۔ جنہاں کوں دھیاں ݙتے نی، پتر عطا فرما۔ جنہاں کوں پتر عطا کیتے نی، انہاں کوں دھیاں ہی عطا فرما۔ کرم فرما۔ میرے عزیز دوستو، دھی رحمت ہے۔ سچے نبی علیہ الصلوٰۃ والسلام دا فرمان ہے، جنہاں ترے بیٹے ہون، جنت واجب ہے۔ صحیح تربیت کر تے اکھ دی نگاہ ٹور تے جنت واجب ہے۔ کیونکہ یہودی دھیاں کوں زندہ درگور کر ݙیندے۔ ہݨ وی 2004 اچ میں ڳیاں، ول 18 اچ ڳیاں، جتھاں یہودی دھیاں کوں پوریندے ہن، او قبرستان او ہݨ وی موجود ہے۔ اے قصہ ٻہوں طویل ہے، میں اپݨے موضوع تے آنا۔ تاں اے ڳالھ ہے کہ جنت واجب ہے۔ بعض لوک آہدن نا، میں کہ اللہ جنہاں کوں پتر ݙتن، دھیاں ہی عطا فرما۔ میں ہیں واسطے وضاحت کریساں جو کل آکھن تے واہ، اے دھیاں دا مسئلہ، معاملہ، لوک نہیں کرن۔ یہودی دھیاں کوں ناپسند کرن۔ یہودی دھیاں کوں زندہ درگور کر ݙیندے۔ دعا کرو اللہ ہدایت، دھی کوں وی اللہ ہدایت ݙیوے تے پتر کوں وی اللہ۔ آمین، آمین، آمین۔ پتر وی ݙیوے تے او دین والا ہووے۔ اللہ دھی وی ݙیوے تے پیو دے حکم تے، دین تے دل و دماغ جھکا تے، سر جھکا تے چلے۔ دھی کوں اللہ بڑی عزت ݙتی۔ اونویں وی معاشرے اچ پتر ٻیٹھے، دھی ٻیٹھی، آکھو ابا جتی چا ݙے، پتر ٻاہسی، دھی ویسی جتی چا آسی۔ کپڑے چاؤ، دھی کپڑے استری کر تے آسی۔ پاݨی منگو، ایں دنیا دا تجربہ ݙیکھ گھنو۔ تو بیٹی ویسی، دھی ویسی، پاݨی گھن آسی، جلدی نال گھن آسی۔ عزت والے پتر وی ہن، اللہ انہاں کوں ہدایت ݙے۔ اللہ نافرمان اولاد کنوں بچا، ہدایت عطا فرما۔ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ فرمیندن، جنہاں ترائے بیٹیاں ہوون، حضور فرمائے جنت واجب ہے۔ تے اماں فرمیندی ہے جنہاں ݙو بیٹیاں ہوون، آپ نے فرمایا جنت واجب۔ سبحان اللہ۔ صحیح تربیت کر تے اکھ دی نگاہ اچ ٹور تے۔ اے نہ کہ دھی ہووے تے دھی ٻیٹھی ٻیٹھی ٻڈھڑی تھی تے مر ونڄے، ول اللہ ہیں عذاب کوں بچاوے تے اللہ کرم فرماوے۔ اماں عائشہ فرمیندن، حضور فرمائے، صحیح تربیت کر تے اکھ نگاہ اچ ٹور تے جنت واجب۔ اچھا، آپاں تاں کہیں دھی دے پتر ہیسے، اپݨی تاں ماں ہے، حضور دی تاں اماں ہے، حضور دے پالݨ والی، میلاد اچ آئے ٻیٹھے سے، اماں حلیمہ ہے، جیندا ناں قیامت تک بلند رہسی۔ حضور بلند ہن، حضور دا شان بلند ہے۔ او اماں حلیمہ دا وطن وی، او جگہ ہی بلند ہے۔ او آہدن طائف دا کیڑھا مقام ہے؟ کیڑھی سڑک ویندی ہے طائف دی؟ او طائف کیا علاقہ ہے؟ جتھاں حضور دی اماں، دائی، مائی آئی ہائی۔ تے کریم رب نے بھیجا ہا جو میݙا محبوب ہے، او تیݙے حصے اچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او تیݙے حصے اچ۔ جے توڑیں توں نہ ویسیں، اوکوں کوئی ہتھ لا نہیں سڳدا، اوکوں چا ہی نہیں سڳدا۔ میرے عزیز دوستو، اماں حلیمہ دا بڑا مقام ہے۔ تے اماں آمنہ دا کیا شان ہے۔ تے جیڑھا محبوب آئے، جیندے صدقے ساری اللہ کریم نے کائنات جوڑی ہے، جیڑھا روح کائنات ہے، اوندا مقام کیا ہے؟ بلکہ اوندا ناں گھنݨ والا، اوندا ذکر کرݨ والا، اللہ اوندے مقام کوں بلند کر ݙیندا۔ اوندا مقام تے شان تاں بلند ہے، اور کریم رب نے آکھے، ورفعنا لک ذکرک۔ کریم رب نے آکھے، میں اوندا ذکر بلند کیتے۔ جتھاں رب جیندا ذکر بلند کرے، ٻئے کہیں طاقت ہے، بلکہ اوندا ناں گھنݨ نال آپاں بخشش دی ٹکٹ ملدی ہے۔ اوندا ناں گھنݨ نال اپݨے گھر وچ رحمت تھیندی ہے۔ اوندے ناں گھنݨ نال، حضور دے ناں گھنݨ نال اللہ نیک صالح حیاتی والی اولاد ݙیندے۔ آہدن جینکوں پتر نہ ݙیوے، میلاد چا منے۔ حضور دا ذکر چا منے۔ ذکر مننا، میلاد مننا، تہاݙا میرا کم ہے، کرم کرنا اوندا کم ہے۔ تاں میرے عزیز دوستو، اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فرمیندن، جیندیاں ݙو دھیاں ہوون، آپ نے فرمایا جنت واجب۔ صحیح تربیت کر تے اکھ نگاہ اچ ٹور ݙیوے، جنت واجب۔ اماں حضور فرمیندن، جیندی ہک بیٹی ہووے، رحمت دا دریا تاں کھڑے، جنت دی ٹکٹ ݙیوݨ والی تاں حضور دی ذات ہے نا۔ حضور دی غلامی کریسیں، حضور دے حکم تے دل و دماغ جھکا ݙیسیں، ول تیرے کوں اللہ جہنم حرام کر ݙیسی، جنت حلال کر ݙیسی۔ اماں فرمائن، جیندی ہک بیٹی ہووے، آپ نے فرمایا صحیح تربیت کر تے اکھ تے نگاہ ٹور ݙیوے، جنت واجب۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قربان تھیواں اماں حضور توں۔ آپ فرمیندن، جینکوں اللہ بیٹی نہ ݙیوے، او ایں نعمت توں محروم تھی وے۔ اللہ اکبر۔ اماں نے سوال کیتے، حضور نے جواب ݙتے، سݨسو تے خوش تھی ویسو۔ آپ نے فرمائے، او بندہ تانگھ رکھے، سوہݨے کریم رب دی بارگاہ اچ اعلان کرے، مولا میکوں بیٹی ݙیویں ہا، پتر ݙتے نہیں، میکوں تاں بیٹی ݙیویں ہا۔ میں صحیح تربیت کر تے، جیویں حضور نے حضرت علی کرم اللہ وجہہ الکریم دے عقد نکاح اچ بی بی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا ٹور ݙتی، میں ہیں سنت تے عمل چا کراں ہا، اللہ میکوں جنت اچ داخلہ عطا فرماوے ہا، میݙے گھر کوں آباد فرماوے ہا۔ ایہو ارادہ رکھݨا تیݙا کم ہے، کرم کرݨا میݙے رب رحمان۔ میرے عزیز دوستو، اللہ کریم دین سمجھݨ دی توفیق، دین اسلام تے چلݨ دی توفیق عطا فرمائے۔ پہلی آیات، اے درس قرآن تے عمل کرݨا۔ قل ان کنتم تحبون اللہ، رب نال محبت دا رشتہ جڑے نی، فاتبعونی، نبی سوہݨے دی تابعداری، نبی سوہݨے دے حکم، نبی دی اطاعت، نبی دے حکم تے دل و دماغ جھکا ݙیوݨا۔ میلاد منݨ والے، حضور دے غلام، اے حضور دا حکم ہے، قل ان کنتم تحبون اللہ، اے محبوب فرما ݙے۔ جیویں اللہ کریم نے ٻئے مقام تے آکھے، قل ہو اللہ احد، اے محبوب فرما ݙے، خدا ہک ہے، ہک دی رہندی ہر دم سک ہے، جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے او کافر مشرک۔ میرے عزیز دوستو، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ ڄمݨ کنوں پاک ہے، ڄماوݨ کنوں پاک ہے، ایں معاملے کنوں پاک ہے، او احد ہے۔ اپݨا ایہو عقیدہ ہے جو اپݨے مشائخ، کوٹ مٹھݨ دے مشائخ نے آکھیے، خدا ہک ہے، ہک دی رہندی ہر دم سک ہے، جیڑھا ہک کوں ݙو کر ڄاݨے او کافر مشرک۔ حضور دا آمد حق ہے، حضور دی ولادت حق ہے، حضور دا ذکر ہی حق ہے۔ سبحان اللہ۔ حضور دے ذکر دے بغیر گزارا کائنی۔ ہک ݙینہہ او آسی، اللہ دا ذکر کرݨ والا کوئی کائنی ہوسی۔ تے حضور دا ذکر تھیسی۔ پڑھاں قرآن؟ حضور دا ذکر۔ جیڑھا آہدن، اے سلام کیوں پڑھدے وے، درود کیوں پڑھدے وے، حضور دا ذکر کیوں کرے؟ حضور دے ذکر دے بغیر تاں نماز ہی ساݙی قبول کائنی۔ حضور دے ذکر دے بغیر ساݙی دعا ہی قبول کائنی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور دے ذکر دے بغیر اساں جنت ونڄ نہیں سڳدے۔ حضور دا ذکر تھیسی تاں اساں جنت وچ۔ اور ہک ݙینہہ حضور دا ذکر ہوسی، رب دا ذکر کرݨ والا کوئی کائنی۔ قرآن سݨو، کل من علیہا فان ویبقی وجہ ربک ذو الجلال والاکرام۔ ساری دنیا، اللہ دا اعلان ہے، مک ویسی۔ اے فرشتے ہی مک ویسن۔ اے روح قبض کرݨ والا فرشتہ جیڑھا گھراں دے گھر مکا ݙیندے، جھڳیاں دے جھڳے مکا ݙیندے، نوجوان پتر گھن گھندے، اور ہیندے اتے موت آ ویسی۔ میرے عزیز دوستو، اللہ دی ذات باقی ہوسی، جو رب تعالیٰ دا ول حضور دا ذکر کریندے نا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی۔ کریم رب نے اعلان کیتے، میں اور میرے فرشتے، میں محبوب دے ذکر کریندے سے، سلام پڑھدے سے، درود پڑھدے سے۔ ایمان والے تساں ہی درود پڑھو، سلام پڑھو، تسلیماں بار بار پڑھو۔ سبحان اللہ۔ اللہ دی ذات باقی رہسی، نبی دا ذکر ختم تھیوݨ والا کائنی۔ جے نبی دا ذکر ختم تھیوݨ والا کائنی، اساں کیوں نہ پڑھوں؟ اذان کنوں پہلے، اذان دے بعد، نماز وچ، دعا کنوں پہلے، دعا دے بعد، ساݙا ایمان ہے، درود و سلام پڑھسوں، ساݙی نماز ہی قبول ہے، ساݙی دعا ہی قبول ہے، ساݙا ذکر ہی قبول ہے، ساݙا طواف ہی قبول ہے، ساݙا حج بھی قبول ہے، حضور دی بارگاہ سلام ہی قبول ہے۔ دعا کرو اللہ عمل دی توفیق دے۔ قل ان کنتم تحبون اللہ۔ اللہ کریم نے اعلان کیتے، اے محبوب فرما ݙے، تحبون اللہ فاتبعونی، نبی دی تابعداری کرو، نبی دی اطاعت کرو، نبی دے حکم تے دل و دماغ جھکا ݙیو۔ جیڑھے ویلے جھکا ݙیسو، ول یحببکم اللہ، میں رب کوں محبت والا پیساں، میں رب کوں کریم پیساں، میں رب کوں مہربان پیساں، میں رب کوں رازق پیساں، میں رب کوں قادر پیساں، اور میں رب تہاکوں بخشے دی ٹکٹ ݙیساں اور جنت وچ داخلہ ہی ݙیساں۔ پہلے نبی دی تابعداری، نبی دی فرمانبرداری۔ یحببکم اللہ، رب کوں محبت والا۔ ول یغفر لکم، جنت دی ٹکٹ ݙیساں۔ ذنوبکم، جو منگسو عطا کریساں۔ واللہ غفور رحیم، میں رب رب۔ یہ درس قرآن ہے میرے عزیز دوستو۔ ایمانداری دی ڳالھ ہے۔ تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان، جیڑھا نبی دا حکم ہے، او اللہ دا حکم ہے۔ نبی دی اطاعت اللہ دی اطاعت ہے، کیونکہ اطیعوا اللہ و اطیعوا الرسول، اطاعت کرو اللہ دی، اطاعت کرو رسول اللہ دی۔ میرے عزیز دوستو، ٻیا کوئی سمجھے نبی دی اطاعت اللہ دی اطاعت، نبی دا حکم اللہ دا حکم۔ لوک آہدن نا، قرآن پڑھو چا، ومن یطع الرسول فقد اطاع اللہ، رسول دی اطاعت اللہ دی اطاعت، رسول دی محبت اللہ دی محبت ہے۔ میرے عزیز دوستو، اللہ کریم رسول کریم دی اطاعت نصیب فرمائے۔ آمین۔ تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، شرعی طور تے پردہ فرض ہے۔ توجہ کریسو۔ پڑھاں قرآن۔ تاجدار مدینہ دا فرمان ہے، ترے چیزاں دی ضمانت ݙیوݨا ایمان والے دا کم ہے، کلمہ پڑھݨ والے دا کم ہے، تے جنت دی ٹکٹ میں محمد دا کم ہے۔ پردہ فرض ہے۔ ہک موقع حضرت علی سئیں کٹھے ہن، جنت دی سردار، جنت دی مالک بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا، سفر تے ہک نابینا صحابی آندا پئے۔ آپ نے جلدی نال پردہ کر ݙتا۔ علی سئیں فرمیندے، او تاں نابینا ہے۔ آپ نے فرمایا، او نابینا ہے، میں تاں نابینی کائنی۔ سبحان اللہ۔ او تاں نابینا ہے، میں تاں نابینی کائنی۔ اتھوں معلوم تھیندے، کہیں ویلے محفل بݨاؤ آئندہ واسطے، تاں محفل دے وچ پردہ ہووے۔ پردہ فرض ہے۔ پردے دا حکم قرآن وچ ہے۔ تے حضور دا فرمان ہے، ترے چیزاں دی ضمانت ݙیوݨا تیݙا کم ہے، جنت دی ٹکٹ۔ حضور فرمائے، میری اکھ دی ضمانت، زبان دی ضمانت، مثنیٰ و ثلاث و رباع، چار شیاں کر، گناہ نہ کر۔ قرآن ہے۔ کریم ربا، اکھ دی ضمانت، اکھ بݨائی تیں، ایندی ضمانت۔ کریم رب دا اعلان تے اوندے محبوب دا فرمان۔ ایندی اکھ بݨائی ہے، اس اکھ دی بریک ہی ہے۔ میں پہلے سݨا ڳیا، سائیکل دی بریک، سائیکل موٹر دی بریک، کار دی بریک، تے اکھ دی بریک کائنی۔ اکھ دی بریک ہے، ایکوں بند چا کریں تاں ایندی بریک ہے۔ جیویں بی بی فاطمہ الزہرا سلام اللہ علیہا اکھ ہی بند چا کیتی ہے، پردہ ہی کیتے۔ اے مومناں واسطے، او تاں جنت دی مالکہ ہے، جنت دی سردار ہے۔ اے ہا قیامت تک حضور دی امت واسطے سبق۔ میرے عزیز دوستو، اللہ کریم نے اعلان کیتے، قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظن فروجہن۔ اے محبوب فرما ݙے، اے اوہو قل ہے، قل ہو اللہ احد۔ اے اوہو قل ہے، قل ان کنتم تحبون اللہ۔ اے اوہو قل ہے، نبی کوں حکم ہے، قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظن فروجہم۔ اے محبوب فرما ݙے، ہک دفعہ مرد دی نگاہ عورت تے ونڄے، ݙوجھے تے نہ۔ ابصار کی بولے، ہک دفعہ نگاہ ڳئی ہے، ݙوجھی دفعہ ول نہ ونڄے۔ سبحان اللہ۔ ایندی ضمانت ݙیوݨا مومن مرد دا کم ہے اور جنت دی ٹکٹ حضور دا۔ اے تاں مرد کوں حکم ہے، عورت واسطے حکم ہے قرآن۔ قل للمؤمنات ہے، اے تاء طویلہ ہے، تاء مؤنثہ ہے۔ قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن۔ ہک دفعہ عورت دی پردے دے طرفوں تلوں اکھ ڳئی ہے، ہک دفعہ نگاہ غیر مرد تے ڳئی ہے، ݙوجھی دفعہ نہ ونڄے۔ ایمان والی عورت، عزت والی عورت، ول اکھ بند کرݨا اوں بی بی the کم ہے، بند کرݨا اوں مرد دا کم ہے، اور کرم کرݨا میرے رب رحمان دا کم ہے۔ اے ضمانت۔ تاجدار مدینہ، سرور قلب و سینہ، احمد مجتبیٰ، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ زبان دی ضمانت، زبان دی ڈپٹی ہے قرآن پڑھ، زبان دی ڈپٹی ہے نماز پڑھ، زبان دی ڈپٹی ہے تہجد پڑھ، نوافل پڑھ، اوابین پڑھ، اشراق پڑھ، درود و سلام پڑھ، رب کنوں ݙر۔ ایندی ڈپٹی ہے نا؟ ایندی ڈپٹی اے کائنی بازاری زبان ٻولیں، کہیں کوں مندا کڈھیں، کہیں کوں ناحق آکھیں، کہیں دا گلہ کریں، کہیں دا شکوہ کریں، اے تیری ڈپٹی کائنی۔ ایندی ڈپٹی ہے نماز پڑھ، قرآن پڑھ، درود پڑھ۔ جیوں بعض بیبیاں آہدن نا، او فلاݨی دا اے مسئلہ ہے، فلاݨی ڳالھ ایویں ہے، اے 1400 سال پہلے سچے نبی نے اعلان کر ݙتے۔ اماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ عالمہ صالحہ فرمیندن، ہک ہمسائی بی بی the ڳالھ سݨائی ہے۔ سبحان اللہ۔ سچے نبی فرمائے، اے ڳالھ تاں کیتی وے، ہناں دے سامݨے کریسو؟ آکھے، او تاں ناراض تھیسن، ڳالھ تاں پاتی ویندی ہے۔ اور اماں عائشہ او ہے جو قرآن دی گواہی ݙیندے، والطیبات للطیبین والطیبون للطیبات۔ سبحان اللہ، سبحان اللہ۔ محبوبہ توں طیب، تیرا گھرانہ طیب، توں پاک، تیرا گھر پاک۔ اے قرآن گواہی ݙیندے۔ اماں عائشہ فرمیندن جو اوں ہمسائی بی بی the ڳالھ سامݨے کروں تاں او محسوس کریسن۔ آپ نے فرمایا، ہیکوں گلہ۔ اے زبان دی ضمانت ݙیوݨا، کہیں دا گلہ کرݨا جائز کائنی۔ جیڑھی ڳالھ کہیں دے سامݨے نہیں کر سڳدا، او بی بی نہیں کر سڳدی، جو ہیکوں بند چا کرے، کہیں دا گلہ نہ کرے، تاں خدا کرم کر ݙیسی۔ ایں کرم کریسی۔ ہک دفعہ تاجدار مدینہ سرور، ڳالھ لمبی تھی ویسی۔ اللہ اکبر۔ میں تاں ایویں آکھیا 10، 15 منٹ ٻولیساں تے ڳالھ جو ڳالھ چل ڳئی۔ تاں سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دا غلام، یار، یار غار، یار مزار، صدیق اکبر۔ پہلا پہلا یار رسول دا حضرت ابابکر صدیق، جیڑھا نال رسول دے ہر دم ریہا رہے۔ ݙوجھا یار رسول دا حضرت عمر خطاب، درجہ ݙتا عدل دا جس نوں پاک جناب۔ تریجھا یار رسول دا حضرت عثمان بن عفان، خاطر نبی کریم دی جس نے کیتا جمع قرآن۔ صدیق اکبر سئیں مسجد نبوی دے سامݨے کھڑے ہن۔ مسجد نبوی کوں ٻاہر گھر دے صحن دے اڳوں ہک یہودی گھٹ ودھ علیحدہ کھڑے۔ تے حضور ݙٹھے نے، مسکراندے کھڑے۔ دیر تھی ڳئی، حضور مسکراندے کھڑے۔ صدیق اکبر سوچے، میں کوئی جواب تاں نہیں۔ آپ نے جواب ݙتے، ہݨ ایں زبان کوں، ایں ڳالھ کوں بند کر۔ صدیق تاں صدیق ہا نا۔ تے جیڑھے ویلے اے جملہ آکھے نے، اوکوں روکݨ دا نہ آکھے نے، سوہݨا نبی یا مسکراندے کھڑے ہن یا چل پئے۔ آپ دے چہرے کوں ݙیکھ تے، آپ دے چہرے کوں ݙیکھ تے صدیق اکبر ونڄ تے پچھے نے، فداک امی و ابی، میرے ماں باپ قربان تھیون، پہلے تاں تساں مسکراندے کھڑے ہاوے، میں جیڑھے ویلے جواب ݙتے تساں سفر تبدیل کر ݙتے۔ اتھوں معلوم تھیندے کہ میں ناجائز، آپ نے فرمایا، توں جواب نہ ݙیندا کھڑا ہاویں، اللہ دے نوری فرشتے جواب ݙیندا۔ اور او بازاری زبان ٻولیندا کھڑا، اور تیرے اتے رحمت دا نزول تھیندا پیا۔ جیڑھے ویلے جواب ݙتی، رحمت کھڑ ڳئی۔ آہدن صبر جنہاں دے پلے ہے، خدا انہاں دے رلے ہے۔ اے جتنی فساد تھیندن، اڳوں جیڑھے ویلے مقابلہ تھیندے، فساد ودھدے۔ تے جیڑھے ویلے مقابلہ نہ کرو، حضور دی سنت تے، حضور دے دین تے، حضور دے طریقے تے چل پوسو، فساد نہیں تھیندا، نہ گھر وچ تھیندے، نہ ٻاہر تھیندے۔ ہک بندہ فساد کریندے، ٻیا کنڈ کر ونڄے، جھیڑا گھر وچ کائنا تھیندا۔ ہک بندہ فساد کریندے، ہک بھرا، ٻیا کنڈ کر ویندے۔ سمجھ نہیں آئی ہے، میں سمجھا نہیں سڳا۔ ول فساد نہ تھیسی۔ اللہ دین سمجھݨ دی توفیق ݙے۔ ہیں واسطے تاجدار مدینہ دا فرمان ہے، اے شفتین آہدن ہوٹھاں کوں۔ انہاں دی بریک ہے، اے بند چا کرو، ول ٻولیندے کائنی۔ ایندی ضمانت۔ ڈپٹی میں ݙسی ہے، قرآن پڑھݨا، نماز پڑھݨا، تہجد پڑھݨا، روزہ رکھݨا، درود و سلام پڑھݨا، اے ڈپٹی ہے۔ ڳالھی گلوچ کرݨا، کہیں دا گلہ کرݨا، اے ڈپٹی کائنی۔ ایکوں بند کرݨا تیݙا کم ہے، کرم کرݨا میرے رب رحمان دا۔ تریجھی ضمانت میں پہلے اعلان کیتے، مثنیٰ و ثلاث و رباع، چار شادیاں کر، رب کنوں ݙر، گناہ نہ کر۔ مولا، چار شادیاں دی طاقت کائنی، خرچہ ہک دا پورا نہیں تھیندا۔ سمجھ نہیں آئی؟ چار شادیاں او کرے جیندے کنے خرچہ ہووے، چودیواری ہووے، پردہ ہووے، رزق حلال ہووے۔ تے آپ دا ٹکر ہی نہیں پلدا، آپ دا پیٹ ہی نہیں پلدا، ول کہیں دے گھر کوں برباد نہ کر، ول کہیں دی دھی کوں رسوا نہ کر، آپاں دھیاں آلے سے۔ کہیں کوں مجبور نہ کر، غریب ہیں، ول کوشش کر، ول ذکر کرݨا تیݙا کم ہے، گناہ کوں بچݨا ول رب دا کم ہے۔ گناہ دا ارادہ تھی ڳئے، وضو کر، مسجد وچ ونڄ، نوافل پڑھ، درود پڑھ، سلام پڑھ، ول وی دماغ قابو نہیں آندا، ول ذکر کر چا، ذکر بالجہر، اللہ دی آواز بلند کر چا، رب رسول تے نبی تے درود و سلام پڑھ چا، تے رب دا ذکر بلند کر چا۔ بلند کرݨا تیݙا کم ہے، کرم کرݨا اوندا کم۔ ہیں واسطے میرے عزیز دوستو، اللہ کریم نے اعلان کیتے، قل ان کنتم تحبون اللہ، رب نال محبت دا رشتہ جڑیندے، فاتبعونی، نبی دی تابعداری کر، نبی دی فرمانبرداری کر۔ میرے عزیز دوستو، ٻئی آیات میں پڑھی، 21 پارہ سورۃ لقمان دے وچوں، ولو ان ما فی الارض من شجرۃ اقلام والبحر یمدہ من بعدہ سبعۃ ابحر ما نفدت کلمات اللہ ان اللہ عزیز حکیم۔ اے آیات ذکر خدا بھی ہے، نعت مصطفیٰ بھی ہے۔ اللہ دا ذکر ختم نہیں تھی سڳدا اور نبی دی ثنا بھی ختم نہیں تھیندی۔ اور کریم رب نے اعلان کیتے، ولو ان ما فی الارض، جو کجھ زمین ہے، ارض زمین کوں آہدن، من شجرۃ، درخت کوں آہدن، ہک درخت نہیں، پوری روئے زمین۔ من شجرۃ اقلام، اے سارے روئے زمین دے درخت ہن، قلماں بݨ ونڄن۔ اے نبی دے ذکر دی ڳالھ تھیندی پئی ہے، نبی دے میلاد دی ڳالھ تھیندی پئی ہے، نبی دے شان دی ڳالھ تھیندی پئی ہے۔ اقلام والبحر، اے سارے دریا مس بݨ ونڄن، یمدہ، مس کوں آہدن، مس بݨ ونڄن۔ ہک دفعہ نہ، ݙو دفعہ نہ، ترے دفعہ نہ، چار دفعہ نہ، پنج دفعہ نہ، اے پنج دفعہ زمین ہی ختم، درخت ول۔ ول زمین ٻئی، درخت ٻئے۔ ول زمین ٻئی، درخت ٻئے۔ ست دفعہ سبعۃ، ست دفعہ اے درخت ول آ ونڄن، زمین وی ول بݨدی رہے۔ اقلام، والبحر یمدہ، کیا تھیسی؟ من بعدہ سبعۃ، ست منگو۔ ابحر ما نفدت کلمات اللہ، نہ اللہ دا کلام مکدے، نہ نبی دا شان مکدے۔ سبحان اللہ۔ نہ اللہ دا ذکر مکدے، نہ اللہ دا کلام مکدے، نہ نبی سوہݨے دا شان مکدے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کلمات اللہ۔ ان اللہ عزیز حکیم، رب حکمت والا ہے، رب شاناں والا ہے، رب مقاماں والا ہے۔ ساریاں عزتاں اللہ واسطے۔ قرآن پڑھاں چا؟ وللہ العزۃ ولرسولہ۔ عزت دا مالک کون ہے؟ کریم رب اڳوں اعلان کیتے، ولرسولہ، میرے رسول عزت والے۔ اڳوں پڑھاں چا قرآن؟ وللمؤمنین، میرے نبی دی شریعت تے عمل کرݨ والے، رب کوں ݙرݨ والے، مسجد مدرسے کوں آباد کرݨ والے، گھر وچ قرآن پڑھݨ والے، نبی دی شریعت تے عمل کرݨ والے، او عزت والے۔ ٻئے دی عزت کوں بچاوݨ والے، او عزت والے۔ بکھے کوں ٹکر کھواوݨ والے، رلے کوں راہ راوݨ والے، او عزت والے۔ میرے عزیز، وللہ العزۃ ولرسولہ وللمؤمنین، مومن عزت والے۔ دعا کرو اللہ مومناں والی عزت عطا۔ آمین۔ تریجھی آیات تے ول، وآخر دعوانا۔ تریجھی آیات پڑھی۔ اللہ اکبر۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ کریم نے اعلان کیتے، لقد، اے تحقیق ہے، پکی ڳالھ ہے۔ اے کیندی ڳالھ ہے؟ کریم دی ڳالھ ہے۔ اے کیندی ڳالھ ہے؟ سچے رب دی ڳالھ ہے۔ اے کیندی ڳالھ ہے؟ مالک دی ڳالھ ہے، جیندے قبضے اچ تیری میری جان ہے۔ ہوں کریم رب نے اعلان کیتے۔ کہیں دا مولوی اعلان کریندے، کہیں دا مفتی اعلان کریندے، کہیں دا جگ اعلان کریندے۔ اے کریم رب نے اعلان کیتے۔ کیندے واسطے؟ مومناں واسطے۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا۔ اللہ کریم نے مومناں واسطے اعلان کیتے، میں تہاݙے اتے احسان کیتے۔ کریم ربا زبان عطا کیتی، اے تیرا احسان ہے۔ اکھ عطا کیتی، اے احسان ہے۔ اللہ کریم نے قرآن وچ اعلان کیتے، فبأی آلاء ربکما تکذبان۔ فاما بنعمت ربک فحدث۔ اوندیاں نعمتاں شمار نہیں سے کردے، اوندا شکر ادا کر نہیں سے سڳدے۔ مولا، اے تاں تیرے نعمتاں ہن۔ کریم رب نے اعلان کیتے، اے نعمتاں تاں کافر کوں ݙتے۔ کافر کوں تاں نعمت اکھ ݙتی ہس، زبان ݙتی ہس، گھر ݙتے ہس، ملک ݙتے ہس، بادشاہی ݙتی ہس، بلکہ انہاں ہی دنیا تے کافراں کوں طاقت چوکھی ݙتی ہس۔ کیوں ݙتی ہس؟ تساں گمراہ ہے۔ قارون کوں ݙیکھو، فرعون کوں ݙیکھو، شداد کوں ݙیکھو، نمرود کوں ݙیکھو۔ تہاݙی طاقت، تہاݙا رسا ڈھلا ہے، جو کرو کر گھنو، تہاݙے واسطے جہنم ہے۔ اے وی اعلان کیتے، تہاݙے واسطے جہنم ہے۔ مومنو، میں تہاݙے تے احسان کیتے، تساں میرے محبوب دا کلمہ پڑھے، میرے محبوب دی اطاعت کیتی ہے، میرے محبوب دے حکم تے دل و دماغ کوں کاٹ تے، جیویں صدیق اکبر کوں نبی سوہݨے آکھے مدینے ڄلو۔ سبحان اللہ۔ او احباب جیڑھے رسول کریم دے اطاعت وچ چلے ڳئے مدینے، گھر چھوڑ ڳئے، وطن چھوڑ ڳئے۔ او بیبیاں جو جنہاں دے خاوند غیر مسلم ہن، بی بی کلمہ جو پڑھے، گھر چھوڑ ݙتے نے، پیو ماں کوں چھوڑ ݙتے، حضور دی بارگاہ چ۔ حضور جو ہجرت کرنے، انہاں بیبیاں نے روٹی کھاوݨا ختم کر ݙتا۔ اور حضور دی محبت وچ رووݨا شروع کر ݙتے۔ اور کافر مجبور تھی ڳئے، اجازت ݙتے۔ ٻیا ایمان والا جو ویندا پیا، انہاں آکھیا، بس میکوں، میں مر ویساں، اے لقمے کائنا کھاساں، میکوں ایندے کٹھے بھیج ݙیو۔ رشتہ دار جو ویندا، او حضور دی بارگاہ جو بی بی مدینہ چلی ڳئی۔ او مدینہ جیڑھا یثرب ہا، او مدینہ میرے عزیز دوستو، بیماری دا گڑھ ہا۔ حضور جو ڳن او مدینۃ المنورہ بݨ ڳئے۔ بیماری دے گھر توں نکل ڳئے۔ او مدینہ، مدینہ، بیماری دور تھی ڳئی۔ او مدینہ جو حضور دی آمد تے او بیبیاں چھتوں تے چڑھ ڳئے۔ او مدینہ جو سارے او طوبیٰ بادشاہ 1000 پہلے خط ہئی کیندے گھر؟ حضرت ایوب انصاری دے گھر۔ آپ دی سواری ڳئی، صدیق اکبر ڳئے، تے ساریاں آکھیا، زمینداراں آکھیا، مومناں آکھیا، عاشقاں آکھیا، اڄ ساݙی حضور دی بارگاہ اچ پہلی دعوت ساݙی ہووے۔ کہیں آکھیا پہلی دعوت ساݙی ہووے۔ حضور دی محبت ݙیکھو، اڄ پہلی دعوت ساݙی ہووے۔ ہر کہیں دی تمنا۔ جیڑھلے اتھاں پہنچے، سوہݨے نبی نے کیا فیصلہ کیتا؟ فیصلہ تاں سݨائے، ایمانداری دی ڳالھ ہے۔ آپ نے فرمائے، اڄ جیڑھا فیصلہ ہے میری ݙاچی دے اتے۔ آپ نے مہار، اوندی مہار جیڑھی ہے ڳلے چ ولیٹی تے چھوڑ ݙتونیں۔ ݙاچی ونڄ تے ایوب انصاری دے گھر۔ اے ݙاچی کوں اللہ علم ݙے ݙتے جو اے ایوب انصاری ہے، اے طوبیٰ بادشاہ دا خط ہیندے گھر ہے، اے خاندان دے دو خاندان اوندی وصیت ہئی جو ہک فوت تھی ونڄے، ٻئے پتر کوں ݙتی ونڄے، ٻئے پتر، پہلے میں جینداں تاں میں حضور دی زیارت کریساں۔ حضور دا اعلان پہلے، 1000 سال پہلے، حضور دا اعلان تاں تمام پہلے۔ کنت نبیا و آدم بین الروح والجسد، کنت نبیا و آدم بین الماء والطین۔ اعلان تاں پہلے، تے تمنا تے دعا حضرت ابراہیم علیہ السلام دی۔ تاں میرے عزیز دوستو، جیڑھے ویلے ݙاچی دی مہار چھوڑن نے، ایوب انصاری دے گھر ٻہہ ڳئی۔ تے زمیندار سوچیندے کھڑے ہن، اعلیٰ کھاݨے پکاوݨ والے، کوٹھیاں والے۔ اے ایوب انصاری دی جتھاں ݙاچی رکی ہے، اوندے بعد حضور نے دیرہ اتھائیں لایا تے اتھاں ہن مسجد قباء۔ اللہ تہاکوں ݙکھاوے۔ جنہاں کوں ݙکھائے، انہاں کوں مبارک ہو۔ او مسجد قباء او ہے جتھاں پہلا جمعہ ہے۔ مسجد قباء ہے اول مدینہ۔ اور مسجد قباء ہے، حضور دا فرمان ہے، جتھاں ݙو رکعت نماز نفل پڑھسو، کامل عمرے دا ثواب۔ اتھاں عمرہ کریں، ست چکر لاویں، صفا مروہ دوڑیں، ݙو چادراں کفن یا احرام یا ٻدھیں، تصور کریں، جیڑھلے مرساں ایہو کفن ہوسی، ایہو تصور ہووے، ست چکر دوڑیں، کعبے اپݨا صفا مروہ وی دوڑیں، بی بی ہاجرہ دے سفر دے سفر وی کریں، ول گنجی کراویں تے کپڑے وی پاویں۔ اے اتنی سفر کریں، 2 گھنٹے کیا 4 گھنٹے لڳ ویندن سفر کرینے تے ول کپڑے پینے۔ اتھاں ݙو رکعت نماز نفل مسجد قباء اچ پڑھیں، اول مدینے اچ، جتھاں حضور مکہ چھوڑ تے مدینہ ڳن، او مسجد دا مقام کیا ہے؟ میرے عزیز دوستو، اللہ دین سمجھݨ دی توفیق عطا فرماوے، دین اسلام دے چلݨ دی توفیق عطا فرماوے۔ کریم رب نے زبان عطا کیتی، احسان نہیں ڄݨوایا۔ تمام نعمتاں عطا کیتن، احسان نہیں ڄݨوایا۔ اپݨا محبوب عطا کیتے، احسان ڄݨوایا۔ لقد من اللہ علی المؤمنین اذ بعث۔ اور محبوب دی اطاعت دی واری آوے، نبی دا سنیہا ونڄے، درخت اپݨے منزل کوں چھوڑ تے درود و سلام پڑھدا ہووے۔ نبی دا انگل دا اشارہ تھیوے، اطاعت ݙیکھ۔ اساں سوچیندے سے، ہݨ نماز the time ڳیا، ول کل پڑھ گھنسوں۔ نبی دا حکم ݙے، نبی دا اشارہ ونڄے، درخت درود و سلام پڑھے۔ نبی دا سنیہا ونڄے، درخت درود و سلام پڑھے۔ اشارہ ونڄے، چندر ترٹ تے حضور دی غلامی اچ پیا آوے۔ نبی ہتھ اٹھاون، سجھ عصر دی طرف آوے۔ ویندا تاں رب دے حکم ہے۔ رب دے حکم کوں چھوڑ تے، تے ایݙہیں منہ موڑ تے، عصر دی طرف علی دی نماز، نبی دی شان تاں ݙے، نبی دا مقام تاں ݙے۔ اللہ کریم نبی پاک دے ذکر دے طفیل۔ اللہ ایں ویڑھے کوں آباد رکھے، ایں گھر کوں آباد رکھے، ایں جماعت کوں آباد رکھے۔ اللہ تہاکوں میکوں رزق حلال عطا فرماوے۔ آمین۔ اللہ زبان ݙیوے نبی دے ذکر۔ آمین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میرے عزیز دوستو، ہک اللہ دا ولی گزرے، اوں ولی کوں ہر عالم پڑھدے۔ کریمہ کتاب ہے۔ تے او کریمہ کتاب دے وچ جملے ہن، سعدی علیہ رحمت دے، ثنائے محمد بود دلپذیر۔ کریم ربا، میکوں زبان، زباں تاں بود درد ہاں جائے گی۔ جے تک میرے منہ تے زبان ہے کم کرݨ والی، ہلݨ چلݨ والی، سعدی علیہ رحمت آکھدے۔ اے ہوندا عقیدہ ݙے۔ اے اڄ والے لوکاں نوں جیڑھے نبی دے کنوں محبت کنوں دور ہن نا، انہاں نال ٻیٹھا نہ کر۔ میں تاں آہداں انہاں نال چاہ نہ پیتی کر۔ نبی دا نال محبت پیو کوں نہ ہووے تے پیو کوں چھوڑ ݙے۔ اوندی تابعداری کریں، اوکوں ٹکر کھواویں۔ جیڑھے نبی نال دی ڳالھ آوے تاں ول اوکوں چھوڑ ݙے۔ نبی دی محبت آوے تاں ول دل و دماغ جھکا ݙے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نبی دی محبت دی ڳالھ آوے، دل و دماغ جھکا ݙے۔ تے نبی کوں گھٹ ودھ الاوے، ول توں نہ ونڄ۔ ہک پاسے تھی۔ یہودی ہووے پیو، تے نبی کوں گھٹ ودھ الاوے، اوکوں ٹکر ݙیویں۔ اوندے نال اخلاق رکھیں جو اݙوں ترٹ تے اݙہیں ول آوے۔ سبحان اللہ۔ تے نبی کوں گھٹ ودھ الاوے تاں ول اوندا آکھیا نہ منیں۔ اے اللہ دا دین ہے۔ ایویں میں آہداں جیڑھا نبی دا گستاخ ہووے، اوندے نال چاہ نہ پیویں۔ ہوٹل توں اٹھی ونڄ، جتھاں او ٻہے توں نہ ٻہویں۔ ول اتھاں ہی آباد ہیں، قبر اچ آباد ہوسیں قیامت ونڄ۔ دعا کرو اللہ کریم آپاں ساریاں کوں غیرت مند فرماوے۔ تے سعدی علیہ رحمت نے، زباں تاں بود درد ہاں جائے گی، ثنائے محمد بود دلپذیر۔ کریم ربا، جے تک میرے منہ وچ اے زبان ہے، ہلݨ چلݨ والی، کم کرݨ والی، میݙا ارادہ ہے بس۔